مۇشتاق ئاچسام بولىدىكەن. مۇشتاق بولامدا؟ مۇشتاق ئوقۇپ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. حركات الإعراب تسمى الرفع والنصب والجر، وهي الحركات المختلفة التي تحدث في آخر الاسم بعوامل مختلفة تدخل عليه، كقولك: جاءني الرجل ورأيت الرجل ومررت بالرجل. وحركات البناء تسمى الضم والفتح والكسر، وهي الحركات التي تبنى عليها الأسماء لا أن تحدث بعوامل مختلفة، كقولك: من حيث ومن قبل ومن بعد وكيف وأين وهؤلاء وأمس، وكذلك كل حركة وقعت في أول الكلمة أو في وسطها فهي بنائية. فصل في الاسم المعرفة والنكرة. فالمعرفة هو الذي كان مسماه معلوما وعلامته في أسماء الأجناس الألف واللام والإضافة، كقولك: الرجل والغلام والفرس، وغلامك وفرسك. والنكرة هو الذي كان مسماه مجهولا وعلامته في أسماء الأجناس المجرد عن الألف واللام والإضافة، كقولك: رجل وغلام وفرس. فصل: التنوين والألف واللام لا يجتمعان في اسم واحد، تقول: غلام أو الغلام، ولا يجوز أن تقول: الغلام، الغلام بالتنوين. بسم الله الرحمن الرحيم. حركات الإعراب. ئېرابنىڭ ھەرىكەتلىرى ئاتىلىدۇ. بۇ ھەرىكەتلەرنى رەپئى، نەسب، جەر دەپ ئاتىلىدۇ. مانا بۇ ھەرىكەتلەر، ئۇ ھەرىكەتلەر بىرمۇنچە ھەرىكەتلەردۇركى، ئوخشىمايدۇ ئۇ ھەرىكەتلەر. ئوخشىمايدىغان ھەرىكەتلەردۇركى، پەيدا بولىدۇ ئۇ ھەرىكەتلەر ئىسىمنىڭكى ئاخىرىدا. ئوخشىمايدىغان ئاۋامىللار بىلەنكى كىرىدۇ بۇ ئامىللار ئۇ ئىسىمغا. سېنىڭكى جاءني الرجل ورأيت الرجل ومررت بالرجل دېگەنگە ئوخشىغان. كەلدى ماڭا ئەر كىشى ۋە كۆردۈم مەن ئەر كىشىنى ۋە ئۆتتۈم مەن ئەر كىشىنىڭ قېشىدىن. بىنانىڭكى ھەرىكەتلىرى ئاتىلىدۇ. بىنانىڭ ھەرىكەتلىرى ئاتىلىدۇ، ئۇ ھەرىكەتلەرنى زەممە، پەتھە، كەسرە دەپ ئاتىلىدۇ. بۇ ھەرىكەتلەر بىر ھەرىكەتلەردۇركى، قۇرۇلىدۇ ئۇ ھەرىكەتلەرنىڭ ئۈستىگە ئىسىملارنى. ئەمەس، شۇكى پەيدا بولىدۇ ھەرىكەتلەر ئوخشىمايدىغان ئامىللارنىڭكى سەۋەبى بىلەن. سېنىڭكى من حيث ومن قبل ومن بعد وكيف وأين وهؤلاء وأمس دېگەنگە ئوخشىغان. شۇنىڭغا ئوخشاش ھەر قانداق ھەرىكەتكە كەلدى ئۇ ھەرىكەتلەر كەلىمىنىڭكى بېشىدا يا ئۇ كەلىمىنىڭكى ئوتتۇرىسىدا، پەس ئۇ ھەرىكەت بىنائىيدۇر. فەسىل. ئىسىم مەرىپە ۋە نەكىرىنىڭكى ھەققىدىدۇر. پەس مەرىپە، ئۇ مەرىپە ئىسىم، ئانداق بىر ئىسىمدۇركى، بولدى، ئۇ ئىسىمنىڭ ئاتالغۇسى مەلۇم بولدى. بۇ مەرىپە ئىسىمنىڭكى بەلگىسى، ئالامىتى جىنس ئىسىملاردا ئېلىپتۇر ۋە لامدۇر ۋە ئىزاپەتتۇر. سېنىڭكى الرجل والغلام والفرس وغلامك وفرسك دېگەن ئىسىمغا ئوخشاش. نەكىرە ئىسىم، بۇ نەكىرە ئىسىم ئانداق بىر ئىسىمدۇركى، بولدى، شۇ ئىسىمنىڭ ئاتالغۇسى مەجھۇل بولدى، يەنى مەلۇم ئەمەس بولدى. بۇ نەكىرە ئىسىمنىڭكى ئالامىتى جىنس ئىسىملاردا خالىي بولۇشتۇر، ئېلىپتىن، لامدىن ۋە ئىزاپەتتىن. سېنىڭكى رەجۇلۇن، غۇلامۇن، پەرەسۇن دېگەن سۆزگە ئوخشىغان. فەسىل. تەنۋىن، ئېلىپ ۋە لام جۇغلاشمايدۇ بۇ ئىككىسى بىر ئىسىمدا. دەيسەن، غۇلامۇن ياكى ئەل غۇلامۇ دەيسەن. ۋە دۇرۇس بولمايدۇ، شۇكى دېگەيسەن، ئەل غۇلامۇن دېگەيسەن تەنۋىن بىلەن دەيدۇ ئەمدى. ئەمدى بىز ئەمدى مانا ھازىر ھەرىكا دەپ ئاتىلىپ كەلگەن بىزنىڭكى ۋەتەندە شۇ كىتابنى مانا باشلىدۇق ئىنشائاللا. مانا ۋەتىنىمىزدە مۇختەسەرات دەپ ئاتىلىپ كەلگەن مانا يەتتە جۈزئىدىن تەركىب تاپقان بىر كىتاب بار. مانا شۇ كىتابنىڭكى بېشى كاپىيە، ئاخىرى بەدان. مۇشۇ ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا يەتتە خىل بىر رىسالە، يەنى كىچىك-كىچىك كىتابلار بار. بىرىنچىسى كاپىيە، ئىككىنچىسى ھەرىكات، ئۈچىنچىسى ئاۋامىل، تۆتىنچىسى زەنجان، بەشىنچىسى مۆزى، ئالتىنچىسى بەدان. ئەنە يەتتىنچىسى ما ھەرىكات بىلەن بۇ ھېلىقى كاپىيىنىڭكى ئارىلىقىدا ئەۋۋال ئىلىم دەيدىكەن، ياكى مۇشۇ كىتابنىڭكى ئاخىرىدا، شۇنىڭ بىلەن يەتتە. بىز ئەمدى ئالدىنقى دەرسىمىزدە مۆزى بىلەن زەنجان ئاۋامىلنى بىز ئۇنىچۇ تۈگەتتۇق. ئەمدى مۆزى بىلەن زەنجاننىڭكى ئۆزى بۇ سەرپ. شۇنداقمۇ ئەمدى سەرپ ئىلىمدا بۇ تۈگىدى. ئۇنىڭدىن كېيىن ئاۋامىلنى ئوقۇدۇق. ئۇ ئاۋامىل ئەمدى نەھۋىگە ئالاقىدار بولغان پەن ئەمدى ئۇ كىتاب. شۇ نەھۋىنىڭكى مۇقەددىمىسى بولدى. ئەمدى ئەرەب تىلىدا ئاۋامىل قانچە قىسىم بولىدىكەن، قانچە دانە بولىدىكەن، بىز ئۇنى بىلدۇق. يەنى ئاۋامىل دېگەن گەپنى ھەم بىلدۇق. ئاۋامىل دېگەن ئامىلەتۇننىڭكى جەمئىسى دېدۇق. ئامىل دېگەن نېمە؟ يەنى ئىشلىگۈچى، يەنى بىر سەۋەب، يەنى بىر ئامىل دېگەن گەپ بولدى. يەنى ئىسىمنىڭكى ئاخىرىنىڭكى، يەنى ئىسىم مۇئرەبنىڭكى بىر ئوخشىمايدىغان بىر ئالاھىدىلىك، يەنى يۇقىرىغا بىر ئامىل بولغان بىر نەرسە كىرسە، مانا ئۇ نېمە بولىدۇ؟ ئۆزگىرىدۇ. مانا ئۆزگەرگەندىكى شۇ ئۆزگەرگەنلىك ئېتىبارى بىلەن بىز ئۇنى نېمە دەيمىز؟ ئۇنى ئۆزگەرتكۈچىنى ئامىل دەيمىز. بۇ ئاۋامىل 100 دانە دەپ ئوقۇدۇق. بۇ 100 دانە بولۇپ، بۇ ئىككى قىسىم بولىدۇ دەپ، ھەم لەپزىي، مەنىۋى دەپ، لەپزىيسى ھەم ئىككى قىسىم دېدۇق، سىمائىي ھەم نېمە، قىياسىي. ئەمدى بۇلار 91 بولۇپ، بۇ 13 نەۋئىي بولىدۇ دېگەن. ئۇ تۈگىدى. يەنى بۇلارنىڭكى ھەممىسى ئىلىم نەھۋىنىڭكى مۇقەددىمىلىرى. ئىلىم نەھۋىنىڭكى مۇقەددىمىلىرى. ئۇ تۈگىدى. ھازىر ئەمدى ھەرىكات دەپ ئاتىلىپ كەلگەن شۇ ئالتە خىل دەيلى، يا يەتتە خىل. شۇ مۇختەسەرات دەپ ئومۇميۈزلۈك، يەنى يەتتە خىل مەتننى جۇغلاپ بىر يەرگە ئەكەلگەن بىر كىتاب بار ۋەتىنىمىزدە، يەنى مۇختەسەرات دەيدىغان. شۇنىڭكى بىرى نېمە ئۇ؟ ھەرىكات. ھەرىكات دەپ نام ئالغان. ئەمدى بۇ كىتابنى كىم يازغانلىقى بۇ يەردە دېيىلمەيدىكەن. پالانى ئادەم يازدى، پوكۇنى ئادەم يازدى، تارىخى ھىجرىينىڭكى مانچىنچى يىلى تۇغۇلۇپ، مانچىنچى يىلى ئۆلۈپ كەتتى دەيدىغان مۇنداق بىر گەپ يوق. ئەمدى چۈنكى بۇنداق بولۇشتا ئەمدى بۇ كىتابنىڭكى يازغان ئادەم بەك ھېلىقى خۇلۇس نىيەت بولغان بولغاندىكىن، شۇ خۇلۇس نىيەتنى ئاللا تائالاغىلا، ۋەجھ، لىۋەجھىللا، يەنى ئاللا تائالا ئۈچۈنلا قىلىمەن دېگەن نىيىتى ئاشۇ بولغانلىقى ئۈچۈن، شۇڭا بۇ ئادەم ئۆزىنىڭكى كىتابىنىڭكى كىم يازغانلىقىنى ئۇ ئادەم يازمىغان. يازمىغاندىن كېيىن ئاللا تائالا بۇ ئادەمنىڭكى بۇ نىيىتىنى قوبۇل قىلىپ، مانا بۇ ئاز دېگەندە 400-500 يىل دەيلى، مەسىلەن، يا 300-400 يىل بولغان كىتاب مانا ئەمدى. شۇ 300-400 يىلدىن ياقى بۇ كىتاب ئوقۇلۇۋاتىدۇ ئەمدى. مەسىلەن، ئاۋامىلنى دېسەك، ئابدۇلقاھىر جۇرجانى دېگەن ئادەم 1000 يىلدىن ئاشقان ئادەم، 1000 يىل ئەتراپىدا. ئەنە ئاشۇ ئادەمنىڭكى كىتابىنى ئەنە شۇ 1000 يىلدىن ياقى ۋە شۇنىڭدەك ئەمدى بۇ ھەرىكەت ئەمدى يا 400 يا 500 يىل بولغاندۇ يا 300 يىل. مانا مۇشۇ 400 يا 300 يىل ياقىدىن ئوقۇۋاتقان نەچچە يۈز، نەچچە يۈز مىڭ ئادەم ئوقۇپ ئالىم بولۇپ چىققان كىتاب. ئەمدى بولۇپمۇ بۇ كىتابنى مۇشۇ ئوتتۇرا ئاسىيا، پاكىستان، ھىندىستان، بىزنىڭكى ۋەتىنىمىزدە ئاساسىي كىتاب قىلىپ ئوقۇتىدۇ ئەمدى. بىزمۇ مۇشۇ كىتابنى ئوقۇپ، ئەنە، ئوقۇغانتۇق. ئەنە ئۇ كىتاب بەلكىم بەك خالىس بولغاندىكىن ئاللا قوبۇل قىلىپ، مانا بۇ بولمىسا ئۇ بىر كىتابنى كىمنىڭكى يازغانلىقىنى ئۇقمىغان كىتابنى ئوقۇش ئەسلى مۇ دۇرۇس ئەمەس، توغرا ئەمەس. ئەمدى ماۋۇ چوڭ بىر خاتالىق بولمىسىمۇ، ئەمما بۇ نەھۋى ئىلمىدا ئەمدى بۇ ئادەمنىڭكى يازغان كىتابى بەك مۆتىبەر بولغاندىكىن، ماۋۇ يەتتە پارچە كىتابنى بىر يەرگە ئەكەلگەن ئادەمنىڭكى ئۆزى مۇشۇنى مۆتىبەر قىلىپ، ئاللا تائالا ئۇنىڭ كۆڭلىگە سېلىپ، شۇنىڭ بىلەن بۇنىڭ ئىچىگە كىرىپ، ئەكىرىپ قويغان. يەنى ئۇ كىتابنى كىم يازغانلىقى نېمە ئەمەس، مەلۇم ئەمەس. شۇڭا ئەنە بۇ دىنىي ئىبادەت، دىنىي ئەمەل جەھەتتە ئەڭ مۇھىم بولغىنى بىزگە نىسبەتەن نېمە ئەڭ بەك مۇھىم؟ يەنى خۇلۇسى نىيەت. يەنى ئاللا ئۈچۈن خالىس نىيەتتە بولۇش. ئاللا تائالا قوبۇللۇق قىلسا، يەنە ھەدىستە بار. ئاللا تائالا قوبۇللۇق قىلسا، ئاللا تائالا نېمە قىلىدۇ؟ ئەنە بىرىنچى ئۆزۈڭ ياقى، بىرىنچى قاتتىكى پەرىشتەگە دەيدۇ. پالان ئادەمنى ئاللا تائالا ياخشى كۆرىدىكەن، سىلىمۇ ياخشى كۆرۈڭلار دەپ، ياخشى كۆرىمەن دېگەندىكى پەرىشتە زېمىندىكى ئادەمنىڭكى قەلبىگە بۇنى ياخشى كۆرۈشنى سالىدۇ. ئانداق بولغاندىكىن يەنە قۇرئانى كەرىمدىمۇ بار. إليه يصعد الكلم الطيب. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھەدىسىدە بار. يەنە بار. إن الله طيب لا يقبل إلا طيبا. مانا مۇشۇ ئەمەللەرنىڭ ھەممىسى تەييىب بولغاندىكىن، يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ إنما الأعمال بالنيات دېگەن نېمە بار؟ ھەدىس بار. مۇشۇ ھەر قانداق بىر ئەمەلنىڭكى بىز ئەمدى دىن ئاللا ئۈچۈن دېگەن بولغاندىكىن، بۇنىڭكى ئاساسىي يادرو نېمىسى نىيەت بەك خالىس بولۇشى كېرەك. ئۇنىڭكى قارشىلىقىدا مېنىڭكى ئالىم دەپ قالسۇن، ياكى بولمايدۇ، بەك بىلىدىكەن دەپ قالسۇن، ياكى ئابرۇي، ئىناۋەت، پۇل، شۆھرەت، مۇنداق بىر مەقسەتتە ئۇنداق ئوقۇپ قالساق، ئەمدى ئۇ ئوقۇغانغا نىسبەتەن، ھەرىكەت قىلغانغا نىسبەتەن ئاللا بېرىدۇ. وأن ليس للإنسان إلا ما سعى دېگەن ئايەتكە ئاساسەن، مەيلى كاپىر بولامدۇ، مۇسۇلمان بولامدۇ، ھەرىكەت قىلىۋەرسە، ئاللا ئۇ قانۇن قىلىپ بەركەتكەن بولغاندىكىن، ئاللا بۇنىچۇ بېرىدۇ. ئەمدى شۇنداق بولسىمۇ، بۇ دۇنيالىق بىز مەقسىتىگە يېتىمىز، ئابرۇي تاپىمىز. ۋاي، پالان ئادەم بەك ئالىمكەن ئەمەسمۇ دەپلا قويىدۇ. بۇ دۇنيادا تۈگەيدۇ. يا بۇ پالان ئادەم بەك بىلىدىكەن ئەمەسمۇ، ئالىمكەن دەيدۇ، ھۆرمەت بولىدۇ. ياكى شۇ ئارقىلىق ھازىرقى دۇنيادىكىدەك مەن تۇرمۇشۇمنى باقسام، ئوبدان ئوقۇپ، ئوبدان يەردە ئىشلەپ، مائاشنى تازا جىق ئېلىپ دەپ نېمە قىلىدۇ؟ بۇنى شۇ دۇنيادا بولىدۇ ئەمدى. ئەمدى بۇ مەسىلە بەك بىر مۇرەككەپ، ئىنچىكە مەسىلە بولغاندىكىن، ئەگەر مۇشۇنداق قىلىپ، يەنە ئاشۇنداق نىيەتتە بولسا، ئاللا تائالا ئەجىر بېرەمدۇ، بەرمەمدۇ دېگەنلىكنىڭكى ئوتتۇرىسىدا. بولۇپمۇ ئىبادەت مەسىلىنىڭكى ئۆزىدە ھەرگىز شۇڭا ئۇنىڭغا قارىتا پۇل ئەجىر ئېلىشقا بولمايدۇ. شۇڭا ناماز ئوقۇپتىكەن، ئادەم زاكات بېرىپتىكەن، روزا تۇتۇپتىكەن دەپ، ئۇنىڭ قارشىلىقىدا بىر ئادەم زاكات بەرگۈزۈپ يا روزا تۇتقۇزۇپ، بۇنىڭغا قارىتا پۇل نېمە قىلسا، ناماز ئوقۇتىمەن، ئوقۇيالمىغىنىسا ئوقۇپ بېرەي، 100 كوي بېرەي يا 200 كوي بېرەي دەپ ئوقۇسا، ئۇ دۇرۇس ئەمەس. شۇڭا بىزگە نىسبەتەن، مۇشۇ دىندا ئوقۇغان ئوقۇغۇچىلارغا نىسبەتەن ئەڭ بەك مۇھىم بولغىنى، مانا نېمە ئۇ؟ نىيەت. نىيەت بەك مۇھىم. نىيەتنىڭ مۇھىم بولغىنى مۇشۇ كىتاب مانا. ئالدىمىزدىكى مۇشۇ كىتابنىڭكى ئۆزى شۇ. ئاللا تائالا نىيەت خالىس بولغاننى قوبۇل قىلىپ، مانا بىزمۇ ھازىر مۇشۇنچە ئوقۇيمىز دەپ تۇرۇۋاتىمىز ئەمدى. ئەمدى بۇ ھەرىكەت بىلەن بۇ ئاۋامىلنىڭكى پەرقى ھازىر ئېنىق. ئەمدى ئاۋامىل دېگەن پەقەت شۇ ئامىلنىڭ ئۈستىدە گەپ قىلىدۇ، باشقا گەپ قىلمايدۇ. ما ھەرىكەت دېگەن كىتابنىڭكى ئۆزى ئومۇميۈزلۈك نەھۋىينىڭكى قائىدىلىرىنى، يەنى قىسقا-قىسقا دەپ قويدى ئەمدى. قىسقا-قىسقا دەپ چۈشەندۈرىدۇ. ئەمدى ھەرىكاتۇل ئىئراب. بۇ يەردە ھەم تەركىبنى قىلمىساقمۇ ھەممىمىز بىلىمىز. بۇ مۇبتىدا بولىدۇ، مۇزاپ، مۇزاپ ئىلەيھى مۇبتىدا. تۇسەمما نېمە ئۇ؟ خەبەر. شۇنداقمۇ ئەمدى خەبەر. ئەمدى ئىئرابنىڭ ھەرىكەتلىرى. ھەمدە ئۇ يەردە بىز ئوقۇدۇق، ئىزاپەت ئۈچ مەنى بىلەن بولىدۇ دېگەن گەپ. ئەمدى مۇشۇ يەردە بىز ئەمدى ئوقۇغان نەرسىنى سېپىپ ئوقۇساق ئالدىرىماي بولىدۇ ئەمدى. مەسىلەن، ھەرىكاتۇل ئېرابى دېدۇق. مانا ھەرىكاتۇل ئىزاپەت ئامىلنىڭ قاتارىدا سانىدۇق. ھەرىكات دېگەن مۇزاپ، ئەل ئېراب مۇزاپ ئىلەي، ئۇنى زىر قىلغان ئامىل نېمە ئىكەن؟ ھەرىكات، ئەنە تېخى تۈنۈگۈن ئوقۇدۇق يا ئۇنى. شۇنداقمۇ ئەمدى؟ ئاشۇنداقمۇ يا؟ ھە، ئۇنتۇلۇپ قالمىغاندىمىز تېخى؟ ھە. مۇشۇنداق بولىدىغان گەپ ئەمدى. ئاشۇنى سالساق، يەنە بىرسى پى مەنىسى بىلەن، مىن مەنىسى بىلەن، لام مەنىسى بىلەن دېدى. مۇشۇ ھەممىسى ئاشۇ چۈشۈپ ئوقۇساق ئالدىرىماي، مانا مۇشۇنداق ئىنچىكىلىك ئوقۇساق، ناھايىتى بەك ئېچىلىپ كېتىمىز. ئۇ چاغدا ئاسان ئاندىن. مۇشۇ بولۇپمۇ نەھۋى بىلەن سەرپنى ناھايىتى پىششىق ئوقۇغان ئادەم، ئۇنىڭدىن كېيىنكى پەن ئاسان توختايدۇ. ئۇنىڭدىن كېيىن، مەسىلەن، ئىلىم مائانى، مەنتىق، ئۇسۇل فىقھ، ئۇسۇل ھەدىس، ئۇسۇل تەپسىر، تەپسىر ھەدىسلەرنى ئوقۇپ قالساق، بۇ ناھايىتى ئاسان توختايدۇ. ئاشۇ نەھۋى بىلەن سەرپنى بىلمىگەن ئادەم مەنە ئېيتىشنى بىلمەي، خاتا مەنە ئېيتىپ، شۇڭا بۇ نەھۋىنى نېمە ئۈچۈن ئوقۇيمىز دېسە، ئانا غايە بار، بىز بىكار ئوقۇمايمىز. ئەمدى ئاشۇ يەردە ما ھىدايە نەھۋىدە ئەگەر ئىنشائاللا ھىدايە نەھۋىنى ئوقۇغان ۋاقىتتا دەيدۇ. بۇ يەردىكى غايىمىز نېمە نەھۋىنى ئوقۇشتىكى دېسە، مانا گەپ قىلىشتا خاتا كېتىشتىن، ئەرەبچە گەپ قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە بىزنىڭكى تىلىمىز خاتا كېتىپ، شۇنىڭ بىلەن چۈشەنچە خاتا بولۇپ قالمىسۇن. خاتالىقتىن ساقلاپ قالدى، لىسىيانەت زېھنى ئەنىل خەتەئى فىل لەفزى دېگەن گەپ بار. شۇنىڭ جەھىتىدىن نېمە قىلىمىز؟ ئوقۇيمىز. ئەگەر بىر ئادەم لەپزىدە خاتا قىلسا، مېنىڭ نىيىتىم مۇنداق دېسە ئۇنىمايمىز. شۇنداقمۇ؟ زاھىرغا قاراپ ھۆكۈم قىلىمىز. ھەي، سەن مۇنداق دېگەنتىڭ. ياق، مېنىڭ نىيىتىم، مەسىلەن، خوتۇننى تالاق قىلىۋېتىپ، بىر كىشى، مەن خوتۇننى تالاق قىلدىم، قويۇۋەتتىم دەپ. ۋاي ياق، مەن قويۇۋەتتىم دېگەندە مەن باشقا نەرسە ئىرادە قىلغانتىم، مەن بۇنى ئىرادە قىلمىغانتىم، ياق، ياق دەپ تۇرۇۋالسا ئۇنىمايمىز. شۇڭا بۇ ئاغزى چىققان گەپ نېمە ئۇ؟ بەك مۇھىم. شۇنداقمۇ ئەمدى مۇھىم. ئەمدى مۇھىم بولغانلىقى ئۈچۈن بىز ئەمدى ئاشۇ نەھۋىدىكى ئوقۇشتىمۇ ئەمدى ئەرەبچە بىلەن بىز ئىنشائاللا ئالىم بولساق ئەرەبچە گەپ قىلىمىز ھەم كىتاب يېزىشكە، يازغۇدەك ئالىم بولساق ئەرەبچە ئۇ شۇنداق يازىمىز ئەمدى. ئۇ بولمايدىغان ئىش ئەمەس. مۇشۇ كىتابنى يازغان ئادەمنىڭ ھەممىسى بۇ ئەرەب ئەمەس مالا. ما يەتتە خىل مۇشۇ كاپى، مەسىلەن، مۇشۇنىڭكى ھەممىسى بۇ ئەرەب ئەمەس. ھەم شۇنىڭدەك مۇشۇ مەشھۇر، مەسىلەن، بۇخارىيچۇ، سەھىھ بۇخارىي ئەرەب ئەمەس يەنى. ئىمام بۇخارىي ئەرەب ئەمەس. ئۇيغۇر. ئۇ چاغدا ئىمام بۇخارىينىڭ زامانىدا ئۆزبەك دېگەن گەپ يوققۇ ئەمدى. ھە، 500-600 يىلدىن كېيىن كەلدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆزبەك، ئۇيغۇر، ھەممىسى ئۇيغۇر دەپ ئاتىلاتتى. شۇڭا بىزنى ھەرەمدە بۇخارىي، بۇخارىي دەپ، ئۆزبەكنى ئەمەس، بىزنى دەيدۇ. شەرقىي تۈركىستانلىقنى ئەرەبلەر بىزنى بۇخارىي دەيدۇ، ئالىنى دېمەيدۇ. بۇخارىيلار بۇلار دەپ ئاتايدۇ. چۈنكى ئۇلار بىلىدۇ. شۇڭا ئەنە بىز ئۇيغۇردىن چىققان ئەنە ئاشۇ ئالىملار، ئىمام تۇرمىزى، ئىمام نەسەئىي، مەسىلەن، ئۇنىڭدىن باشقا ئەنە ساھىبىل ھىدايە دېگەن ئاشۇ پىقھىي مەزھەپ كۆپىنچىسى تۈرك مىللىتىدىن چىققان ئالىملار. ئەگەر بىز ئوبدان ئوقۇساق، ئاشۇنداق كىتاب يازالايمىز. ۋە تېخى ما يېقىندىن خوتەنلىك بىر ئادەم بەنگلادېشقا بېرىپ، ئەنە بىر كىتاب يېزىپ، ئۆلۈپ كېتىپتۇ، نەچچە يىل مۇدەررىسلىك قىلىپ، ئاشۇ تۇرمىزىنىڭكى بىر شەرھى قىپتىكەن بۇ ئادەم. ئاشۇنداق گەپنى كۆرۈۋاتىمىز يەنى. بىز ئەمدى ئاساسەن ئەرەبلەرگە قىلمىساقمۇ، ئەرەبلەرنىڭ يېتىپ ئاشىدۇ. بىز ئۇيغۇر مىللىتىگە نېمە قىلىمىز؟ خىزمەت قىلىمىز. ئۇنىڭ ئۈچۈن بىز ئۆزىمىزنىڭكى تىلىنى بەك ئوبدان بىلىشىمىز كېرەك. ئەمدى بۇ يەردە ئېرابنىڭ ھەرىكەتلىرى. ئېراب دېگەن نېمە؟ ئەمدى ئېراب دېگەن ئەمدى بۇ ئەسلى ئېراب، ئەرەبە يۇئرىبۇ ئېرابەن دەيدۇ، يەنى ئاشكارا قىلدى دېگەن گەپ. شۇمۇ ئاشكارا قىلدى دېگەن گەپ. بۇ يەردە ئىستىلاھتىكى ئېراب، يەنى ئاش كەلىمىنىڭكى ئاخىرىدىكى پەش، زېر، زىبەر، ساكىن. ئاشۇنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز ئۇنى؟ ئېراب دەيمىز. مانا بۇ ئېرابتىن ئىبارەت بولغان ھەرىكەت. ما يەردە ئىزاپەت نېمە؟ مىن مەنىسى بولغان ئىزاپەت. يەنى خاتەمۇ فىددەتىن. خاتەمۇ فىددەتىن دېگەن گەپ كۈمۈشتىن بولغان ئۈزۈك. مۇزاپ، مۇزاپ بىلەن ئەينى دېگەن گەپ بولىدۇ. يەنى بايان. ما يەردە ئەمدى ھەرىكەت باشقا، ئېراب باشقا ئەمەس. شۇنداقمۇ؟ باشقا بولامدۇ ھېچكىسى؟ ياق. ياق، بولمايدۇ. ھەرىكەتكە ھەرىكەت يەنى. ئەنە دۇ، دە، دى دەيمىز. دۇ، دە، دەنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ئېراب. شۇنداقمۇ ئەمدى؟ ئەمما يەردە ئېرابنىڭ ھەرىكەتلىرى ئاتىلىدۇ. ئەمدى بۇ يەردە ئېراب دېيىش ئۈچۈن بۇ يەردە ھېلىقى يۇقىرىدىكى بىر ئامىل، بىز ئاۋامىلنى ئوقۇپ بولدۇق يا، شۇ ئامىلنىڭكى سەۋەبىدىن كەلىمىنىڭكى ئاخىرى ئۆزگەرگەن نەرسىنى بىز نېمە دەيمىز؟ ئۇنى ئېراب دەيمىز. ئېراب دەيمىز. شۇ ئېرابنىڭكى ئىسمىنى رەپئى، نەسب، جەر دەيمىز. بولمىسا تۆۋەندە كېلىدۇ، زەممە، پەتھە، كەسرە. زەممە، پەتھە، كەسرە ئېراب يۇقىرىدىكى ما بىر نەرسىنىڭكى تەسىرىدىن ۋۇجۇدقا كەلمەيدۇ. ئۇ زەممە، پەتھە، كەسرە نېمە ھېلىقى زەممە، پەتھە، كەسرە دېگەن. ئەمما رەپئى، نەسب، جەر دېگەن ما يۇقىرىدىكى بىر ئامىلنىڭ سەۋەبىدىن، زىر ئوقۇتقان ئامىل كىرسە، بە مەسىلەن. جەر دەيمىز، كەسرە دېگىلى بولمايدۇ. ئەمما زەممە، پەش ئوقۇيدىغان بولسا، ئۇنى زەممە دەيمىز. نەسب ئوقۇيدىغان بولسا، زىبەر ئوقۇيدىغان نەسب دەيمىز. مۇنداق نېمە بولدى. شۇڭا ھەر ئېرابنىڭ دەيدۇ شۇڭا. ئېراب. ئەرەب تىلىدا كەلىمە ئىككى خىل. بىرسى مۇئرەب ئىسىم، يەنە بىرسى نېمە ئىسىم؟ مەبنى. شۇنداققۇ ئەمدى. مۇئرەب ئىسىم دېگەن نېمە؟ يۇقىرىدا بىر ئامىل كىرسە، شۇ ئامىلنىڭكى سەۋەبى بىلەن ئۆزگىرىدىغان ئىسىم دېگەن گەپ. مۇئرەب، ئاشكارا قىلىنغان ئىسىم، يەنى ئېرابى ئاغزىمدا دېيىپ ئاشكارا قىلغان ئىسىم. مەبنىي ئىسىم دېگەن گەپ، يۇقىرىقى بىر ئامىل كىرسە، ھەرگىز ئۆزگەرمەيدۇ. ئاشۇ گەپنى باشتا ۋازىگە قويغان پېتىم، شۇ پېتىم ئەينەن تۇرىدۇ دېگەن گەپ. مەبنىي. ئۇنداق بولغاندىكىن، بۇ يەردە ئېرابنىڭ ھەرىكەتلىرى، بۇنى رەپئى، نەسب، جەر دەپ ئاتىلىدۇ دەيدۇ. مانا بۇ رەپئى، نەسب، جەر دېگەن نېمە؟ ئوخشىمايدىغان ھەرىكەتلەر بولۇپ، بۇ ئىسىمنىڭكى ئاخىرىدا پەيدا بولىدۇ دەيدۇ. مانا مۇئرەب ئىسىمنىڭ ئاخىرىدا، بېشىدا، ئوتتۇرىدا ئەمەس. ئىسىمنىڭ ئاخىرقى ھەرپى بار. شۇنداقمۇ؟ ئاخىرى دېگەن ئاخىرقى ھەرپىدە نېمە بولىدۇ؟ شۇنىڭكى ئۈستىدە يا تەھتىدە نېمە بولىدۇ؟ پەيدا بولىدۇ. پەيدا بولۇش نېمە ئىش قىلسا پەيدا بولىدۇ؟ ئوخشىمايدىغان ئامىللار بار. بىردەم بىر ئامىل دەيدۇ، ئەنە. ئاشۇ 100 ئامىلنى بىز قانچە قىسىم دېدۇق؟ 91 ئامىلنى 13 خىل دېدۇق. ئاشۇ 91 ئامىل 13 خىل قىلىدىكەن بىر ئىسىمنى. بىردەم پەش، بىردەم زىر، بىردەم زىر، مۇشۇنداق. يەنى ئوخشىمايدىغان ئامىل شۇ ئىسىمنىڭ ئۈستىگە كىرىدۇ. شۇنىڭكى سەۋەبى بىلەن كەلىمىنىڭكى ئاخىرىدىكى ئېراب ئاشۇنداق نېمە قىلىدۇ؟ ئۆزگىرىپ تۇرىدۇ. شۇ ئۆزگىرىشكە سەۋەبچۇ مۇشۇ، مانا بىز ئاشۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ھەرىكات، يەنى زەممە، نەسب، جەر دەيمىز دەيدۇ. يەنى جىق ئادەم ھېلىقى بۇ رەپئى دېگەنمۇ، زەممە دېگەن تۇرسا، نەسب دېگەنمۇ، پەتھى دېگەن تۇرسا، جەر دېگەنمۇ، ئۇ ھېلىقى جەر دېگەننىڭكى ئۆزى كەسرە دېگەن تۇرسا، بۇ نېمە دېگەن گەپتۇ دەيدۇ. پەرقى مۇشۇ ئەمدى. پەرق ئاشۇنداق. مەسىلەن، سېنىڭكى جائەنى رەجۇلۇ ۋە رەئەيتۇ رەجۇلە ۋە مەرەرتۇ بىر رەجۇلى دېگەن سۆزۈڭگە ئوخشىغان. مەسىلەن، كەلدى ماڭا ئەر. كۆردۈم مەن ئەرنى، ئۆتتۈم مەن ئەر كىشىنىڭ قېشىدىن دېدۇق. مۇشۇ يەردە ئەر رەجۇلۇ، مانا ئىسىم مۇئرەب بولدى. بۇنىڭكى ئاخىرى، بۇنىڭكى ئاخىرى قاۋۇ؟ ئەر رەجۇل. شۇنداققۇ ئەمدى. مانا بۇنىڭكى ئاخىرى ئەر رەجۇلۇ لامنىڭ ئۈستىدىكى ئېراب نېمە بولدى ئەنە؟ پەش بولدى. شۇنداقمۇ ئەمدى؟ بۇنى پەش قىلىدىغان ئامىل يۇقىرىدىكى نېمە؟ جائە. شۇنداقمۇ؟ بىز يۇقىرىدا ھېلىقى ئامىل. شۇنداقمۇ ئەمدى؟ ئامىل قىياسىينىڭكى قاتارىدىن يەتتە دېگەنتۇق. شۇنىڭكى بىرى نېمە؟ بىرىنچىسى مەسدەر، ئۇنىڭدىن كېيىنكى نېمە؟ پېئىل. پېئىلمۇ ئۆزى نېمە بولىدۇ؟ ئىككى قىسىم بولىدۇ، مۇتەئەددى لازىم بولىدۇ دېگەن. ئۇنداق بولغاندىن كېيىن، ئاشۇ پېئىلمۇ مانا ئامىل بولىدۇ دېدۇق. مانا جائە دېگەن مۇشۇ پېئىل ئەر رەجۇلۇ دېگەن ئىسىمنى نېمە قىلدى؟ پەش ئوقۇتتى. شۇنداق مەن پائىل دېگەن ھەر ۋاقىتتا، ھەر قانداق ۋاقىت نېمە ئوقۇلىدۇ؟ پەش ئوقۇلىدۇ. ئاندىن كېيىن ۋە رەئەيتۇر رەجۇلە دېدۇق. شۇنداقمۇ؟ ۋە رەئەيتۇر رەجۇلە. كۆردۈم مەن ئەر كىشىنى دېدۇق. مانا ئەر رەجۇلەدىكى بۇ ئىسىم مۇئرەب، بۇنىڭكى ئاخىرقى ھەرپنىڭكى لامنىڭ ئۈستىگە ئەمدى ئاۋاياتتىن پەشتى ھازىر نېمە بولۇپ قالدى ئەنە؟ زىبەر. رەجۇلە دەپ شۇنداق زىبەر بولدى. نېمىشقا؟ رەئەيتۇ. شۇنداقمۇ؟ رەئەيتۇ دېگەن ئامىل ئوخشىمىدى. ئوخشىمايدىغان ئامىل دېدۇق، ئوخشىمىدى. ۋە مەرەرتۇ بىر رەجۇلى دېدۇق. ئۆتتۈم مەن ئەر كىشىنىڭ قېشىدىن دېدۇق. يەنى ئەر رەجۇلى دەپ ئەمدى بۇ ئىسىم مۇئرەبنىڭكى ئاخىرىدىكى لام ئۇ نېمە بولۇپ قالدى ئۇ يەردە؟ زىر. شۇنداقمۇ؟ ئەمدى زىر بولۇپ قالغاندىن كېيىن بۇ نېمە ئۈچۈن زىر بولدى بۇ؟ ئۇنىڭ بېشىدا كىرگەن بى دېگەن نېمە بار؟ ئامىل بار. بۇ بى دېگەن ئامىل نېمە دەپ، نېمە قىلدى دەپ ئوقۇغان؟ زىر قىلىدۇ دەپ ئوقۇدى. شۇنداقمۇ ئەمدى بۇ؟ خوش، ئەمدى ئېرابنىڭ ھەرىكەتلىرى ئۈچ بولىدىكەن. شۇنداقمۇ؟ ئېرابنىڭ ھەرىكەتلىرى قانچە بولىدىكەن؟ ئۈچ. ئەمدى بىنانىڭ ھەرىكەتلىرى. بىنا دېگەن نېمە؟ ئىسىم مەبنى. يەنى بىنا دېگەن بەنا يەبنى بىنائەن دېگەن قۇرۇۋەتتى، ياسىۋەتتى دېگەن گەپ. بىر ئادەم ئۆينى بىنا قىلىپ قۇرسا، شۇ پېتىم تۇرىدۇ، ياسىغان ۋاقىت مىدىرمايدۇ. ئۆي مىدىرامدۇ يا مىدىرمايدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئەرەبلەر شۇ ئەرەب يەنە كەلىمىنى قويغان ۋاقىتتا ھېچقانداق مىدىرمايدىغان ئىسىم دېگەن گەپ. شۇ پېتىم. مانا بۇ ئىسىم مەبنىينىڭكى ھەرىكەتلىرىنى زەممە، پەتھە، كەسرە دەپ ئاتايمىز. شۇ زەممە، پەتھە، كەسرە دەپ نېمە قىلىمىز ئۇنى؟ ئاتايمىز دەيدۇ. مانا رەپئى، نەسب، جەر مۇئرەبنىڭ ئىسمى. شۇنداقمۇ ئەمدى؟ ما يەردىكى زەممە، پەتھە، كەسرە دەپ كەلسە نېمىنىڭكى ئىسمى؟ ئىسىم مەبنىينىڭ. يەنى زەممە، پەتھە، كەسرە دېگىنى يۇقىرىدا بىر ئامىلنىڭكى كىرگەنلىك سەۋەبىدىن ئۆزگەرمىدى. شۇ پېتىم ئاشۇ ۋازى، ئاشۇ تىلنى قويغان ئادەم شۇ پېتىم ئاشۇنداق دەپتىكەن، ھېچقانداق ئۆزگەرمىدى دېگەن گەپ بولىدۇ. ئەمدى بۇ بىنانىڭ ھەرىكەتلىرى، بۇ بىر ھەرىكەت بولۇپ، ئۇنىڭ ئۈستىگە ئىسىمنى نېمە قىلىمىز؟ قۇرىمىز. ئاشۇ رەپئىنىڭ ئۈستىگە يا جەرنىڭ ئۈستىگە ئىسىمنى شۇنداق ياسىۋاتىمىز. شۇ پېتى جىممىدە ياسىۋاتىدۇ دەيدۇ. ئەمەس، شۇكى پەيدا بولغان بۇ ھەرىكەتلەر ئوخشىمايدىغان ھەرىكەتلەردىن پەيدا بولىدىغان ئۇنداق ئىشچۇ ئەمەس بۇ. ئۇ ئۇنىڭدىكى ھېلىقى زەممە پەتھە ئوخشىمايدىغان ھەرىكەتلەر، ھېلىقى ئامىللار كىرىپ، شۇنىڭ سەۋەبى بىلەن ئۆزگەردى، ئۇنداق ئەمەس. ئاشۇ ۋازى قويغان ۋاقتىمىزدا شۇ پېتىمچۇ تۇرغان دەيدۇ. مەسىلەن، مىن ھەيسۇ دېدۇق قېنى. مىن ھەيسۇ ئىسىم مەبنى. بۇنىڭكى بېشىغا مىن ھەرپ جەر كىرسىمۇ، ئەنە ھەيسۇ دەپ نېمە قىلدۇق ئۇنى؟ ئوقۇدۇق، پەش ئوقۇدۇق. چۈنكى بۇنى قويغان ئادەم پەش دەپ، ئاشۇ ھەيسۇ دەپلا قويۇۋاتقان، ئۇنىڭ بېشىغا ھەرقانچە كىرسىمۇ نېمە قىلمايدۇ، ئۆزگەرمەيدۇ. ئىككىنچىسى مىن قەبلۇ ئەنە. شۇنداقمۇ ئەمدى؟ ھەممىسى زىرقىلتى بولمىسا مىن قەبلى دېيىش كېرەكتى. ۋە مىن بەئدۇ دېدۇق. ئۇنىڭدىن باشقا نېمە؟ كەيپە. مانا كەيپىنىڭ بېشىغا مەيلى نەسب ئوقۇيدىغان ئىننى كىرسۇن، يا پەش ئوقۇتىدىغان كانى كىرسۇن، يا باشقا بىر نەرسە كىرسۇن، ھەرگىز نېمە قىلمايدۇ؟ ئۆزگەرمەيدۇ. يەنە بىرسى ئەينە. يەنە بىرسىگە نېمە؟ ھائۇلائى، يەنى. ئىننە ھائۇلائى دەپ كىردى قۇرئان كەرىم. شۇنداقمۇ؟ ئىننە ھائۇلائى دەپ بولمىسا، ئىننە دېگەن ئىسمى نېمە قىلىدۇ؟ زىبەر. ھە؟ زىبەر قىلىدۇ. ھە، زىبەر قىلدى. ئىننە زەيدەن قائىمۇن دېگەندەك. بولمىسا ئىننە ھائۇلائى دەپ قۇرئاندا بار ئەمدى، ھائۇلائى دەيدۇ بولمىسا. بۇ مانا ئىسىم مەبنى. ئەمسى ئەنە دەيدۇ. ئەمدى بىز بۇ يەردە ئىسىمنىڭكى ئاخىرىدىكى ھەرپنىڭكى ئۈستىدىكى نېمە؟ ھەرىكەت ئىككى قىسىم بولىدىكەن. بىرسى ئىسىم مۇئرەبنىڭ ھەرىكەتلىرى، يەنە بىرسى نېمە؟ ئىسىم مەبنىنىڭ ھەرىكەتلىرى. يەنى دېمەك، قانچە بولىدىكەن ھازىر؟ ئالتە. شۇنداقمۇ؟ بۇنىڭكى ئالتە خىل بولىدۇ. ئاندىن كېيىن يەنە بىر ھەرىكەت بولغاندىن كېيىن ھەرىكەتنىڭ قارشىسىغا سۈكۈن بار. ئۇنى بۇ يەردە دېمەيدۇ. چۈنكى ئۇ سۈكۈن دېگەن شۈكتۇ دېگەن گەپ. شۇڭا جەزم دەيمىزغۇ ئەمدى. مەبنىنىڭكىنى سۈكۈن دەيدۇ. سۈكۈن دەيدۇ. مەننى ئەنە سۈكۈن دەيمىز. جەزم دېگەن نېمە ئۇ؟ مۇئرەبكە قارىتىلغان، يۇقىرىغا بىر جەزم قىلغان ئامىل كىرسە، ئۇنى نېمە دەيمىز؟ ئۇنى جەزم دەيمىز. يەنە شۇنىڭغا ئوخشاشتۇ، ھەر قانداق ھەرىكەتكە كەلدى بۇ. كەلىمىنىڭ، بىر كەلىمىنىڭ بېشىدا يا ئۇ كەلىمىنىڭ ئوتتۇرىسىدا كەلگەن بولسا، ئۇمۇ نېمە بولىدۇ؟ مەبنى. بىنانىڭكى ھەرىكەتلىرى دەپ ئاتايمىز. مەسىلەن، زەيدۇن. زەيدۇن، دەن، دىن، دۇن دېدۇق. ئاخىرىغا قاراپ ئۇنى مۇئرەب دېدۇق. شۇنداقمۇ؟ ئېراب. ئەمما زە بىلەن يەنىڭكى ئۇ نېمىنى، ھەرىكىتى نېمە دەيمىز ئۇنى؟ مەبنى. مەبنىنىڭ ھەرىكىتى دەيمىز. ئۇ زە يەدىكى ھەرىكەتنىڭكى ئۆزىنى ئۇ پەتھە، نېمە، ئۇ نەسب دېسەك بولمايدۇ. شۇنداقمۇ ئەمدى؟ رەجۇلۇننى جىمنىڭكى پەش بولغاندىكى زەممە دېسەكچۇ، نېمە دېسەك بولمايدۇ، رەپئى دېسەك بولمايدۇ. شۇنداقمۇ؟ نېمە ئۈچۈن؟ چۈنكى ئۇنىڭغا بېشىغا ئايادى لو، مۇنداق پەش، زىر، ئانداق دېيىش يا زىبەر دېيىش يۇقىرىقى بىر ئامىل ئەمەس، ئاشۇ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىچۇ بولغان دېدى. خوش، ئەمدى يۇقىرىدا بىز ئەمدى ئىسىمنىڭكى مۇشۇنداق ئىككى خىل بولىدىغانلىقىنىڭكى، ئېرابنىڭكى ئۇ نېمە قىلدى ئەمدى؟ تۈگىدى. بۇنىچۇ بىلىۋالدۇق. ئەمدى بۇ بىر پەسىل. ئىسىم مۇئرەب ۋە ئىسىم مۇئرەب ۋە ئىسىم مەرىپە ۋە نەكىرىنىڭكى ھەققىدىكى پەسىل بۇ دەيدۇ. ئەمدى ئىسىمنىڭكى ئېرابىنى بىلىۋالدۇق، ئاشۇنداق ئىككى خىل بولىدىكەن. ئېراب دېسە ئۇ بولمايدۇ ئەمدى. ھەر ئىسىمنىڭ ھەرىكىتى ئىككى خىل. ھازىر ئەمدى ئىسىم ئىككى قىسىم بولىدۇ. بىرسى مەرىپە، يەنە بىرسى نېمە؟ نەكىرە. مەرىپە دېگەن نېمە دېگەن گەپ؟ تونۇ دېگەن گەپ. نەكىرەچۇ؟ تونۇما دېگەن گەپ. يەنى تونۇشلۇق ئىسىم، تونۇمايدىغان ئىسىم. يەنى بىز بۇ نېمە دېگەن گەپ، بۇ تونۇيدىغان، تونۇمايدىغان ئىسىم دېگەن گەپ. يەنى مۇتەكەللىم ئاغزىدىن چىققان ۋاقىت ئۆزىدە ئادەم كىشىنى بىلمەيدىكەن دېگەن گەپ. بۇنىڭغا قارىتا لېكىن تىڭشاۋاتقان ئادەممۇ ئۇ ھەم نېمە قىلمايدۇ ئۇنى؟ بىلمەيدۇ. مەسىلەن، جاء رەجۇلۇن دەپ قويسا بىر ئادەم، ئەرەب دەيدۇ. رەجۇلۇن نەكىر بولدى. نەكىر بولغاندىن كېيىن، تىڭشىغان ئادەم، ھە، ما ئادەم بىلمەيدىكەن، ئادەم شۇ رەجۇلۇن دەپتۇ دەپ چۈشىنىمىز. جاء رەجۇلۇ دېسە نېمە دەيمىز؟ ھېلىقى ئادەم كەلدى دېگەندىن كېيىن، ھە، سەنمۇ بىلىسەن، مەن بىلىدىغان ھېلىقى ئادەم كەلدى دېگەن گەپ بولىدۇ. يەنى بۇ ئاشۇ مۇتەكەللىم مۇخاتەبنىڭ ئوتتۇرىسىدا گەپ. مەرىپە دېگەن نېمە؟ ئەرىپە يەرىپۇ مەرىپەتەن. شۇنداقمۇ ئەمدى بۇ ھېلىقى مەسدەر. بۇ مەرىپە بىر ئىسىمدۇركى، بولدى، ئۇ ئىسىمنىڭ ئاتالغۇسى مەلۇم بولدى. مۇتەكەللىم بىلەن مۇخاتەب ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا نېمە بولسا، مەلۇم بولسا، بىز ئۇنى نېمە دەيمىز ئۇنى؟ مەرىپە دەيمىز. مۇتەكەللىم ھەم بىلىدۇ، گەپ تىڭشاۋاتقان ئادەممۇچۇ ھەم بىلىدۇ. بۇنىڭكى بەلگىسى. ئۇ بىلدى، مۇتەكەللىم مانا بىلىپتۇ، بىلمەپتۇ دېگەننى قانداق بىلىمىز دېسە، بۇنىڭكى بەلگىسى جىنس ئىسىملاردا نېمىدۇر؟ ئېلىپلامدۇر. شۇنداقمۇ ئەمدى؟ ئېلىپلام. ۋە ئىزاپەتتۇر دەيدۇ. مەسىلەن، ئەر-رەجۇلۇ غۇلام پەرەس، غۇلامۇكە پەرەسۇكە دېگەنگىچۇ ئوخشىغان دەيدۇ. مانا بۇ رەجۇل دېگەن نېمە؟ ئىسىم جىنس. پەرەس دېگەن نېمە؟ ئىسىم جىنس. غۇلامى نېمە؟ ئىسىم جىنس. بۇنىڭغا ئېلىپلام كىردى. بۇ چاغنىڭ ئۆزىدە نېمە دەپ مەنە ئېيتىمىز بىز؟ ھېلىقى ئەر كىشى دەيمىز. ھېلىقى غۇلام. شۇنداقمۇ ئەمدى؟ ھېلىقى ئات. ئۇ بىزنىڭ ئۇيغۇر تىلىدا، ئوي، كەلدى، ئەر كىشى، ئەر كىشى دېسەك بولمايدۇ. ئەگەر ئەرەبچىدە مۇشۇنداق كېلىپ قالغان بولسا، ئەر كىشى، ئەر كىشى دېسەك بولمايدۇ. ھېلىقى ئەر كىشى، ھېلىقى غۇلام، ھېلىقى نېمە؟ ئات دەپ مەنە ئېيتىمىز. ئاندىن كېيىن توغرا بولىدۇ ئەمدى. ۋە غۇلامۇكە ۋە پەرەسۇكە دېگەن بۇ مەرىپ بولدى. چۈنكى غۇلامنىڭ ئۆزى مەرىپ بولسۇن، نەكىر بولسۇنمۇ، كاپ دېگەن نېمە؟ سېنىڭ غۇلامىڭ دېگەندىن كېيىن شۇنىڭ نېمە ئۇ؟ تونۇشلۇق بولدى يەنى. بۇ مەرىپ بولدى دەيدۇ. يەنى ئىسىم جىنستىكى بىر ئىسىمنىڭكى مەرىپ بولۇشى نېمە ئىكەن؟ ئاشۇنداق ئېلىپلام ھەم ئىزاپەت بولۇش ئىكەن. ئەمدى نەكىر ئىسىم دېگەن نېمە؟ نەكىر ئىسىم بۇ بىر ئىسىمدۇركى، ئۇنىڭكى ئاتالغۇسى مەلۇم ئەمەس بولدى. مۇتەكەللىم بىلەن مۇخاتەپكە نېمە ئەمەس ئۇ؟ مەلۇم ئەمەس. بىلمەيدۇ ئىككىلىسى. شۇنى بىلمەيدۇ. ئەمدى بۇ نەكىر ئىسىمنىڭكى بەلگىسى جىنس ئىسىملاردا ئېلىپلام ئىزاپەتتىن نېمە بولۇش؟ خالىي بولۇش. يەنى بىر ئىسىم ئېلىپلام بولمىسا، يا بىر ئىزاپەت مۇزاپ، مۇزاپ ئىلەيھ بولمىسا، بىز ئۇ ئىسىم نېمە دەيمىز ئۇنى؟ نەكىر ئىسىم دەيمىز. مەسىلەن، جىنس ئىسىمدىكى گەپ. مەسىلەن، نېمە دەپ؟ غۇلامۇن، رەجۇلۇن، غۇلامۇن، پەرەسۇن دېگەن ئوخشاش. مانا رەجۇلۇن دەپ كەلسە، ئۇ چاغدىكى ئۆزىدە بۇ نېمە بولىدۇ بۇ؟ كەلدى ئەر كىشى دېگەن گەپ. شۇنداقمۇ ئەمدى؟ نېمە؟ ئەر كىشىلا دېگەن گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھېلىقى نېمە يوق. يەنى ئېلىپلام يوق. بۇ نەكىر بولغان بولدى. پەرەس، غۇلام دېسەمچۇ شۇ دەيدۇ. شۇڭا ئالدىنقى پەسىلدە بىر ئىسىمنىڭكى مەرىپ بىلەن نەكىر بولۇشى نېمە قىلدۇق، ئۇنى بىلىۋالدۇق. ئەمدى يەنە بىر پەسىل كەلدۇق. يەنە بىر پەسىل نېمە ئەمدى؟ تەنۋىن، ئېلىپلام. جۇغلاشمايدۇ بۇ ئىككىسى بىر ئىسىمدا. بىر ئىسىمدا ھەم تەنۋىن، ھەم ئېلىپلام بولغاي. بۇ قەتئىي نېمە ئەمەس؟ دۇرۇس ئەمەس. شۇنداقمۇ؟ تەنۋىن بار يەردە نېمە يوق؟ ئېلىپلام يوق. ئېلىپلام بار يەردە نېمە يوق؟ تەنۋىنچۇ يوق دەيدۇ. مەسىلەن، دەيسەن، غۇلامۇن دەيسەن. ياكى ئەۋىل غۇلامۇ دەيسەن. ئەۋىل غۇلامۇن دېسەكچۇ بولمايدۇ. ئىبارەتنى ئوقۇغاندا دىققەت قىلساق بولىدۇ. شۇڭا ئىبارەتنى ئوقۇغان ۋاقىت ئۆزىدە ئېلىپلام ئۆزىنى بارنى تەنۋىن قىلىپ ئوقۇپ قويىدىغان، ئېلىپلام يوق بولغان مۇئرەب ئىسىمنىڭكى ئۆزىنى تەنۋىنسىز ئوقۇپ قويۇش بۇ دۇرۇس ئەمەس. شۇ ئالاھىدە دىققەت قىلىش كېرەك. دۇرۇس بولمايدۇ، شۇكى دېگەيسەن، ئەل غۇلامۇن دېيىشىڭ تەنۋىن بىلەن بۇ دۇرۇس ئەمەس ئەرەب تىلىدا. ناھايىتى سەت دەيدۇ ئەمدى. دۇرۇس بولمايدۇ دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.